اے ݙیکھو۔ مارکا۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مارکا سویر دے لڳے ہیں کم تے، تے ٻہوں زیادہ تھکے کھڑے ہیں۔ ساݙا مستری صاحب ہک اے وے تے ہک ݙوجھا کم کریندا پئے۔ اے بھائی تے میں مثالاں چا تے ݙیوݨ والے ہوندے ہیں۔ ساݙے حق اچ نری تے نری دعا کریسو، اساں جلدی جلدی واپس مڑ آؤں۔ جی۔ بڑا آوے پیا۔ تے ساݙا ٹھیکیدار آندا پیا، بھائی ݙوجھا آندا کھڑا، تساں اندر لڳے ونڄو۔ ٹھیکیدار آکھسی پتہ نہیں کیوں کیمرہ آن کیتی کھڑے۔ تے جیڑھا ماحول ہے دوست، میں تہاکوں ݙکھینداں۔ تے ٻہوں اساں زیادہ تھک پئے ہیں، ساݙے حق کے دعا کریسو۔ بس ایݙی ڳالھ اے، حق حلال دی کریندے پئے ہیں، حق حلال دی کھاندے پئے ہیں۔ اتھوں دا ماحول چیک کرو۔ اے ساݙا ٹھیکیدار ودا ہے۔ اتھوں ٻہوں چیک کرو دوستو۔ مارکا جیڑھے دا اتھوں سین ہے، میں تہاکوں سین ہی چیک کراواں تے ساݙے حق کے نری توں نری دعا کریسو، اساں جلدی جلدی پچھاں مڑ آؤں۔ بھائی عرفان، توں وی ساݙے حق کے نری دعا کریسیں۔ بھائی فریاد، بھائی آصف، عید اتوں آئی کھڑی ہے، با اللہ خیر کرے، اساں بھرا عید تے تاں چلو ہر ٹائم اڳے پچھے نہیں سے پہنچ سڳدے دا۔ اتھوں دا ماحول تہاکوں چیک کراواں، ماحول تساں ݙیکھو کیسا ماحول ہے، کتنی منزل تے اساں کھڑے ہیں، ݙر ہی وݙا لڳدا ہے۔ ہݨ تہانوں اتھوں دا سین ݙکھاواں دوست۔ اتھوں دا دوستو ماحول ݙیکھو، اے ݙیکھو۔ مارکا۔ اے جتھے اساں آئے ودے ہیں، اے اتھوں دیاں مشیناں چلدیاں پئیاں تے اے لفٹ ہے، بھائی ہوری سلاں چا تے ویندے کھڑن اتے۔ تے اتھوں تاں جیڑھا سین ہوسی، میں دوستاں نوں لازماً شیئر کیتی رکھساں۔ بھرا ساݙے چینل نوں سبسکرائب کر لیسو تے مزیدار ویڈیو بݨائیسوں۔ اللہ دی بارو خیر ہے، تہاݙے بھراواں دی دعا چاہیدی ہے۔ اتھوں دا جیڑھا ماحول ہے، میں اس ٹائم اتلی منزل تے ڳیم نا، اتھوں دا ماحول ہی تہاکوں چیک کرویساں۔ اتھوں دا مزید ول چیک کرو، کوئی ہک پلازہ پوندا پئے۔ مزید ٻئی سائیڈ دا ماحول تہاکوں ݙکھاواں، جیڑھا ٻئی سائیڈ دا ماحول ہے، او وی چلو دوست تساں چیک کر گھنو۔ دوستو، اے ٻہوں جھکا ہے۔ اے ݙے۔ اڳاں میں نہیں ونڄ سڳدا، اے سارے جیہاں چیک جئی بݨی پئی ہے۔ استاد، اے ساݙا ٹھیکیدار ہے تے ایں تے ایویں سمجھ بندہ 40، 50 بندہ کم کریندا پیا ہے تے ٻہوں اچھا ٹھیکیدار ہے۔ کہیں بھائی آوݨا ہوئے تاں لازماً میݙے نمبر تے رابطہ کریسو تے بھائی ہوری کولوں جگہ بݨوا ݙیسو۔ ٹھیک ہے سائیں۔ آن لائن رجسٹر کر ݙے۔ ٹھیک ہے بھرا، لازماً کوئی آوݨ والا ہے تاں بھراواں نمبر میݙا انہاں کول ہے پیا۔ ہاں، اے اپݨے علاقے دا ہے، سارے کوڈی وال دا، تے ٻہوں اچھا بندہ ہے۔ اساں انہاں کول کم تے آئے ہیں، ٻہوں محبتی جوان ہے۔ اللہ حافظ۔ ٻہوں محبت ݙیندا ہے، ٻہوں زیادی توں زیادی محبت ݙیندا ہے۔ تے جیڑھے مزدور اتھے لڳے کھڑن، میں سارے نال بھائی ملوائیندا۔ اے مشین ݙیکھو، اے 24 گھنٹے آن لائن مشیناں پھردیاں پئین، بھائی ہوری چلائیاں ہوئیاں تے اتھوں دا ماحول تہاکوں ݙکھاواں، تساں ݙیکھ کے پریشان تھی ویسو۔ لیبراں کم تے ٻکیاں ودیاں، میݙا نال دا بھائیوال جیڑھا میں ݙیہدا کھڑا بھائی، کݙے پتہ لڳا جو وسیم درد۔ اے ساݙا بھائی ہے۔ انہاں کن۔ چلو، اتھوں سارے جیڑھے مستری صاحب ہن، اے کھڑے ہن۔ ہک بھائی او ہے، ہک بھائی اے۔ محنت کریندے پئے ہیں تاں کیا کروں، محنت اچ کائی پھل پووݨا۔ اتھوں دے سارا ماحول تہاکوں چیک کروینداں۔ تے ساݙے حق تے نری دعا کریسو۔ تے اتھوں ٻہوں ٻہوں تہانوں میں داتے دربار دیاں ویڈیوز، ٻہوں ویڈیو بھیجیساں، تساں ساݙی ویڈیو دے نال رہسو۔ اے ساݙا چھوٹا ہک بھائی کھڑا ہے، اس توں پچھدے ہیں، اتنا تے توں اچا چڑھ کھڑدا ہے، تینوں جھاکا نہیں آندا؟ اے لالو، تینوں جھاکا نہیں آندا؟ کیوں؟ کیونکہ اساں ملک دی خاطر سب کجھ کر سکدے ہیں۔ او جھاڑ وئے، اے ٻچہ ٻہوں ٻہوں ڳلاں کریندا۔ مارکا اتھوں تے جیڑھے مستری لڳے کھڑے، انہاں دا کم چیک کرو۔ اے ساݙے بھائی ہوری لڳے کھڑے ݙوجھے۔ تے ساݙا ہک علاقے دا بندہ آیا ودا ہے۔ تے او تاں سارے زیادہ علاقے دے ہیں۔ کوئی ہک آدھ اتھوں دا اے پیا تے او اے بھائی ہوری کم کریندے کھڑے۔ السلام علیکم۔ ابدو، کیا حال ہے؟ اے ساݙے علاقے دا ٻیلی ہے تے اتھے کم کریندا پیا مولوی صاحب۔ مارکا اتھوں دا تہاکوں ٻاہر دا سین چیک کراواں، جتھے میں ہݨ آیا ودا نا، اتھوں دا ٻاہر دا سین تساں ݙیکھو، ٻہوں مزیدار سین تھیوݨ والا ہے۔ اے جہاز ویندا پیا دو۔ اتھوں دا ماحول تہاکوں ݙکھا لیم، تہاکوں ہک ہور ماحول ݙکھاواں، شہباز بھائی ہوری جتھے کھڑے۔ دوستو، اتھے میں اپݨا، اے بھائی ہوری رنگ کریندے پئن تے ݙوجھا بھائی کٹائی کریندا پیا ہے۔ اتھوں دا تہانوں ماحول چیک کراواں۔ ݙوجھے بھائی ہوری مذاق کریندے پئن، آہدے پئن ساݙی ویڈیو لازماً ریکارڈ کرن بھائی رنگ آلے۔ تے میں آکھیا تابعدار بھائی، تہاݙی ویڈیو بݨ ڳئی ہے، تساں سرچ مریسو نیاز سرائیکی تے ویڈیو تہاݙی آ ویسی۔ آہدن بہت بہت مہربانی، چلو چنڳا ساݙی ویڈیو بݨا چھوڑیے جا۔ تے ساݙے نال دے ݙوجھے مستری لڳے ہوئے نے اتھوں والے، تے بھائی ہوری آکھیا بھائی ساݙی ویڈیو بݨائی ول، میں آکھیا تابعدار آئے، لالے ہوری کم کریندے کھڑے تے میں آکھیا لازماً ݙسیندے ہیں جا۔ ٻہوں اوکھی مزدوری تھیندی پئی ہے یار، اتنی مہنگائی ہو ڳئی ہے، سمجھ ہی نہیں آندی۔ بس تہاݙی ویڈیو ہݨ بݨ ڳئی ہے۔ جی ہاں، یوٹیوب تے جیڑھے تاں نیاز سرائیکی لکھسو تے ویڈیو آئی۔ نیاز سرائیکی۔ جی جی۔ انہاں بھائی ہوری آکھیا بھائی ساݙی ویڈیو بݨائی جو، میں آکھیا تابعدار ہیں لالا، انہاں بھائی ہوری دی ویڈیو بݨا لئی ہے۔ تے اللہ دی باروں خیر ہوئی تاں تساں ساݙے چینل نوں سبسکرائب کر لیسو تے اتھے نویں توں نواں رنگ ݙکھیسوں دوستاں۔ ساݙا بھائی ݙوجھا ہی آ ڳیا ہے، اساں کہیا آ ونڄ لالا تیکوں ویڈیو گھن آویں۔ ساݙا بھرا ہے، ٻہوں محنت کریندے ہیں، کم دے سویر نوں ڳئے ہاسے تے ہݨ ہٹے آندے ہیں، کھاݨا کھاݨ چلے ہیں تے کھاݨا کھا کے واپسی واتی اساں کم دے اپݨی ڈیوٹی پوری پئے کریندے ہیں۔ اے ݙیکھو اتھوں ہی کم شروع ہے۔ بھرا اتھاں ہی کم شروع ہے، ہر جا تے کم شروع ہے۔ مزدور ہیں، مزدوری کریندے ہیں تے ویڈیو the time جس ٹائم لڳ ونڄے ویڈیو ہی بݨا لیندے۔ ماڑے بندے آئے وت روزی نوں دھکا لائی پئے ہیں، کیا کروں، نہ کروں تاں بکھ ہی مردے ہیں۔ اللہ چنڳیاں کریسی، ساݙے حق ڈھیر ڈھیر دعا کریسو۔ تساں تاں اڳے دعا کریندے نہیں وے آندے۔